چلو جی۔ گجرلہ کوٹلی لوک سکی اچ لگے نا۔ او بس جی، ساری گل ہونی ہے نصیباں نی، ٹھیک ہے؟ کئی لوک مرغے نی آس پر اگے پچھے جانے تے لبھنی ہے مثال ہے، ٹھیک؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں حسن اور تساں تکی رہے ہو۔ ہن آواز ٹھیک ہو؟ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ السلام علیکم ویورز، میں حسن اور تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل اور فیس بک پیج چکسواری ٹی وی آفیشل۔ امید کرنا سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ سب تو پہلے تساں نا ویلکم ہوئی گیا ہمارے ایک نویں دن اور ایک نویں ولاگ نے اندر۔ تو باقی جناب چیک کری سکنے ہو جیڑا ویدر ہے، اے ہکی جا سورج اج اتھے وے، ویسے ایتھا ہونا تے میں ویڈیو سٹارٹ کرنا ہونا، پر اج ایتھے وے تے ویڈیو سٹارٹ کری۔ ٹائم ہوئی رہیا جناب، اس ٹائم صبح نے ہوئی رہے نے 8:25۔ اج تے میں کہی سکنا نا تو ساریاں کی گڈ مارننگ ہوئی گیا 8 بجے تے 25 منٹاں پر۔ ویسے میں 9 بجے، 10 بجے تے کہیں 12 بجے وی، 1 بجے وی میں آخنا ہونا تساں کی گڈ مارننگ۔ بہرحال اج تساں کی چلو 8:30 بجے گڈ مارننگ ہوئی گیا۔ اس تو پہلے پہلے جیڑے بھینے بھرا چینل پر نویں آئے ہو، چینل سبسکرائب کری کنو، اس نال گھنٹی ضرور پریس کریا کرو تاکہ اساں جیڑی وی نویں ویڈیو اپلوڈ کراں اس نا نوٹیفیکیشن سب تو پہلے تساں تک پہنچی جائے۔ باقی جناب چیک کری سکنے ہو کہ جیڑا ویو ہے اس ٹائم ماشاءاللہ بڑا ہی پیارا ہے۔ سورج وی صحیح چمکن لگیا ہوا، دھپ صحیح تیز ہے۔ تے تکی سکنے ہو جیڑا او اساں پار کر تکو نا کنکاں، تے اتھے جناب پیا کورا، اگر تساں نظر آئی رہیا ہوسی ہے، تکی سکنے ہو کورا پیا تے، ٹھیک ہے۔ باقی جناب سین کچھ اے ہے کہ ابو انتظار کرن لگے ہوئے، ٹھیک ہے، انہیں کھڑنا چکسواری بازار۔ آپ کو پتہ ہے ڈیلی چکسواری بازار ہی جانے ہونے ہیں۔ تے جس طرح چکسواری بازار جلی تے پھر تساں نال ملاقات کرساں۔ بالکل جی ویور چیک کری سکنے ہو جی، کھلتے ہیں اس ٹائم سا دھپ ہے۔ تو صبح صبح ٹائم میں جیڑی دھپ ہے نا، وہ بازارہ چ ملنی تھوڑی جی مشکل ہوئی جانی ہے۔ باقی جناب چیک کری سکنے ہو، چاہ شاہ پی رہے ہیں کہ دیسی ماحول ہے پورا پیالیاں وچ، ٹھیک ہے۔ سو اتھے بہنے ہونے آں، اتھے دھپ ہی کونی ہے، اس ویسے اس کمرے چ بہنے ہونے آں، تساں پتہ ہے اساں ولاگ تکنے رہنے ہوسو اکثر۔ تے اج دھپ سی جیڑا جناب باہر، جی پتہ موٹر سائیکل پر اچھو نا، تے ہوا جیڑی ہونی بڑی ٹھنڈی ہونی ہے، تے بہت زیادہ جیڑا نا سردی لگنی ہے۔ تو میں کھلنے آں دھپ ہے، اج کھلی تے چاہ پینے آں، ٹھیک ہے، اور پورے دیسی ماحول وچ۔ تو باقی چاہ شاہ پینے آں، اس تو بعد تساں نال ملاقات کرنے آں۔ بالکل جی جناب، ہن اساں آئی گئے جی اپنے کسے پرانے دوست ہن، اساں نے بچپن نے دوست، محمود صاحب نے شاپ پر۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ او واہ جی واہ، کٹنگ شٹنگ ہوئی رہی ہے۔ جی ہاں، آیا سی بھائی، 70 روپے آندے نے تانے دواں نے بال کٹے۔ سست پائی ہوئی گئی ہے۔ سست پائی۔ آنے سے نواز شریف جی پاکستان واپس اسی سست پائی ہوئی جاسی ہے۔ یہ گل ہے۔ یہ سمجھو یہ بیچارے۔ ہاں۔ غریب بندے ہیں۔ یہ گل ہے، یہ گل ہے، یہ گل ہے۔ صحیح بال کٹاسو جی۔ ہیں؟ کیاں؟ سنو کٹانے۔ سردی ہے اس ماری۔ ہیں؟ یہ تو کہاں سردی ہے؟ تے کیا مڑے سردی لگی ہے، بولنا چلنا کوئی نہیں ہے۔ یار میں کوٹ شوٹ لوائی دان وار۔ ہمارے بچپن کے دوست، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال جی آکاش بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ جی، تساں سناؤ، پھر بھی ٹھیک ہے؟ سویرے آمد ہوئی ہے۔ بس تو کوئی نہیں جناب، میں یاد آئی، اساں بچپن نے دوست نہیں ہیں، جلو ملاقات کری چھا۔ اور یہ دسو، وہ نکا تو کو پتہ نہ مری کھلتے آ، تساں تو کوئی پتہ نہ کہ دبئی کھلتے ہو، کوئی جیکٹ شیکٹ نہیں میں آنا ہے تو کوئی جی بالکل۔ بالکل سر، سردی کون لگنی؟ اللہ دے تھلے دو دو لگی ہیں۔ کون لگی ہیں جی؟ یہ جھوٹ نہ ماریا کرو جی۔ تھلے لگی ہے جی، تک۔ اے تکو جی، کتھا لگی ہے؟ نائکی دی لگی ہے نا تھلے۔ اللہ اللہ، راز۔ ہاں۔ چھپے رستم لگڑے ہوئے۔ کیا حال ہے پاپا، ٹھیک ہو جی؟ اج کٹنگ شٹنگ کرائی رہے ہو؟ ہیں؟ شادی شادی پر نہ جائی رہے؟ ویسے ہی شوق ہے نال ہی۔ اوہ واہ جی واہ۔ چلو باقی ویور تے گپ شپ لانے آں اساں اپنے بچپن نے دوست نال، اس تو بعد تساں نال ملاقات کرنے آں۔ بالکل جی، ویور دوبارہ تو آئی گئے ساں جناب، اساں اپنے ویلیج، اپنے گاؤں جی، نے سب اساں موجود ہاں۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ نا۔ ٹھیک ہے۔ فٹ فاٹ، کیا بانی ہے سردی؟ سردی بانی ہے کہ یہ وار ہے ہن۔ ہن یہ وار ہے۔ اوئے اللہ خیر کرے، تو باقی تو کوئی بالکل یہ گل ہے۔ تو باغ شاغ لگے آ، پتہ نہیں لگیا کیا کیا ہے۔ یہ تو ماڑے خیال نال اے مولیاں، یہ گل ہے۔ اے مولیاں نے، اے تکیا تھوم لگے آ۔ او پار کیا جی، سرسوں نا ساگ ہمیشہ کے۔ سریاں نا ساگ، یہ گل ہے۔ ادھر پالک لگی ہے، ادھر مرچاں لگیاں نے، اور نال پتہ نہیں کیا لگیا، اساں نہیں پتہ۔ او تسبیح نے۔ بالکل، بالکل۔ ادھر کوئی چیز لگی ہے جی۔ ادھر پیاز لگے آ۔ اے اجے ہمیشہ کہ اجے ریڈی نہیں ہویا۔ اے نواں نواں تازہ تازہ لگے۔ سو ادھر دیکھو، ادھر لگیا جی دھنیا۔ دھنیا تے تھوم لگے آ۔ دھنیا تے تھوم۔ واہ جی واہ۔ گھراں نیاں سبزیاں، ایہہ گل ہے۔ گھراں نیاں سبزیاں کھانیاں چاہیے۔ دیسی خوراکاں۔ دیسی خوراکاں۔ بالکل۔ دیسی خوراکاں نی اپنی طاقت ہے۔ بالکل، بالکل، بالکل۔ ویسے میں جیہڑی چیز دیسی سواد دینی ہے نا، ہور کوئی نہیں دینی۔ بالکل۔ تے باقی جناب جلنے آں واپس چکسواری بازار، جلی تے پھر تساں نال ملاقات کرنے آں۔ بالکل جی جناب، سانوں موجود ہیں حسنین صاحب، ملک صاحب اور شیخ صاحب۔ شیخ صاحب نے بڑی ایک انٹرسٹنگ جی سی گل پائی ہے کہ شیخ صاحب ہوراں زندگی گزری گئی ہے ایسے چکسواری چ، ٹھیک ہے، کشمیر نے رہنے والے نے، انہاں کوٹلی نہیں تکیا۔ شیخ صاحب، ایہہ کیا راز ہے جی، کیاں کوٹلی نہیں تکیا سا؟ کدے کوئی اتفاق ہی نہیں آیا، کل اتفاق ہویا تے گئے ادھر کوٹلی سائیڈ، تے اساں تکی نا ماشاءاللہ بہت پیاری جگہ ادھر کوٹلی دار۔ گئے آں ایک کم سی، نالے او کیتا، نالے چلو سیر ہوئی گئی، تفریح ہوئی گئی ساری۔ زندگی نا فرسٹ چانس ہے جی ادھر کوٹلی سائیڈ گئے آں اساں۔ صحیح ہے کیا؟ تے کوٹلی کیہڑی جگہ گئے ہو تساں؟ گلپر جیاں گئے آں، گلپر۔ گلپر جتھے اڈا نا پنڈی ہل روڈ ادھر جتھے۔ گلپر تے تک ہے نا جی، ہاں کوٹلی تو، کوٹلی اس تو اگے بھی گھنٹہ لگنا جانے گلپر تو۔ گھنٹہ نہیں لگنا، تقریباً ادھا ایک گھنٹہ آرام نال لگی جانا ہے۔ تے کوٹلی، کوٹلی۔ کیا نا، پھر ضلع کوٹلی نے لوگ سے کی اجے لگے نا؟ نا، بہت اچھے نے ماشاءاللہ، بہت پیارے نے ادھر نے لوگ، ویو جگہ بھی۔ ڈائیلاگ پاؤ نا، جس طرح گھر جو اساں کیا ہے، ساڑا اپنا گھر ہے نا، اساں مہمان آئے ہیں یہ گل ہے۔ جو کچھ پکیا تے گھنی اچھو۔ ٹھیک ہے۔ ویسے بھی کوٹلی نے بندے جیہڑے نے مہمان نوازی سب تو اگے نے کشمیر جی، یہ گل ہے۔ کوئی خاطر تواضع کیتی ہے تساں نے بھی کونی؟ کیا خاطر تواضع کیتی ہے نے؟ او بس جی، جو ساڑے نصیباں سی، اساں کھادا پیتا تے آئے۔ مطلب اس نے تساں راز نو کھولنے کے کیا کھادا ہے تساں؟ یہ گل ہے۔ بس جی، انہاں جو کچھ بھی ہے سی۔ کھادی ہے، جو کچھ پکیا سی، کھائی آئے۔ کیا کھادا ہے؟ او بس جی، ساری گل ہونی ہے نصیباں نی، ٹھیک ہے۔ کئی لوگ مرغے نہیں آ سب اگے پیچھے جانے تے لبھنی ہے کوئی دال ہے، ٹھیک ہے۔ ہے نا ساڑے ملک ہے، ٹھیک ہے، مرغے نہیں آ سب جانے نے۔ اے نا میں چھتر کھائی ہے، ہن تے دال کھائی آئی ہے۔ نہ، نہ، چھتر نہیں، چھتر نہیں کھادے۔ ادو یعنی کہ جو گل اچھی بھائی جی نا ہے، جو انسان نے نصیب وچ ہونا نا، جی، جی۔ یعنی ملنا انسان کی ہوئے۔ بالکل۔ بے شک تساں مرغے نہیں آس کی تے کہ پتہ نہیں کئی بار جانے ہوتے ہیں ادھر لنگر، ہاں، نصیب بھی چلو، جو نصیب بھی لگا دال ہی ہونی ہے۔ لنگر زیادہ ویسے دال ہی ہونی ہے، دال کھانی چاہیے لنگر۔ مطلب اگر دال خوش ہوئی کھانے۔ سر، لنگر ہونا، لنگر خوش ہوئی کھانا چاہیے۔ تھوڑا تھوڑا۔ بالکل، یہ گل ہے۔ لنگر ہے، بھاویں دال ہے تے بھاویں پانی ہے، بھاویں سکی روٹی ہے، ٹھیک ہے، لنگر کی قبول کرنا چاہیے۔ بالکل، یہ گل ہے۔ باقی گپ شپ لانے آں، اس کے بعد سانوں ملاقات کرتے ہیں۔ بالکل جی جناب، اس ٹائم موجود ہاں جی پنیام گلی، ٹھیک ہے۔ اتھے اتنی عوام کٹھی ہونی، کیا وجہ سی جی منصور جٹ صاحب؟ 2 نمبر منصور جٹ۔ 2 نمبر۔ باون جی، کیا وجہ؟ جی، کمیٹی صدر بنان لگے نا اج۔ صحیح ہے، پورے چکسواری نے، پوری چکسواری جتنی نئیاں دکاناں انہاں نے کمیٹی صدر بنان لگے ہیں۔ اس نا کیا رولا ہے، باقی نے کوئی سمجھ نہیں لگنی نا کیا سسٹم ہے۔ نہیں صاحب، سن کیا اس نے چلایا ہے؟ کوئی رائے نہیں ماڑا بھرا، بس کل آخی ہے اس نے اچھنا، میں اج آئی گیا۔ ہن جلے مثلاً تقریر شقریر کری رہے سن، پھر پتہ لگسی کیا ہونا اتھے۔ کیا انہاں نے معاملات ہیں۔ اچھا، تقریراں وغیرہ بھی ہوسن، ہیں؟ تو کس طرح جی عوام اتھے کتنی بیٹھی ہے، کرسیاں لگیاں ہیں، کچھ آئی رہے ہیں، پھل شل ڈگے ہیں۔ اج پھر منصور جٹ صاحب صدر بنائی رہے ہو تساں، یہ گل ہے؟ ہاں، بنائی رہے ہیں، سکا صدر۔ بالکل جی، صدر صاحب جڑے بننے پے نا، وہ پار کھلتے ہیں۔ اے تکو جی، جڑے بشکار لینا صدر صاحب نے۔ باقی تکنے آں جی صدر اتھے کون بننا ہوا ہے، پھر سانوں ملنے ہیں۔ لسٹ آئی ہے حجام اینڈ دھوبی۔ حجام دھوبی کو بیٹھے ہوئے ہو یا چیزیں ہیں نا جنہاں نی لسٹ ہے، وہ بیٹھے ہوئے ہیں۔ اس تو بعد بڑی سب تو پہلے مبارکباد ہے تساں ساریاں کی۔ راجہ ساجد صاحب ایک مشن شروع کیتا، امپلیمنٹ اسی کرنے دے سکول صاحب اپنیاں کاوشاں ہوندیاں، پیپر ورک نی ذمہ داری ماڑے کول۔ ساڑے سب تو پہلے جناب آر والے، پہلے سائیں صاحب جناب۔ ہاں، جناب، جناب۔ اس تو بعد جناب سکول صاحب۔ ہاں جی۔ انہیں پھر ترے ترے لبڑا ہونا۔ جناب ریاض قریشی صاحب۔ فضل صاحب۔ جناب قاضی اللہ صاحب۔ فوٹو صحیح کری بنایا، اور صحیح بھیجنے، فلم نہیں بنایا۔ سینٹر بھی کھولو نا، نال نال فوٹو سیشن بھی۔ نال۔ جاؤ، جاؤ، نال جاؤ۔ سارے صاحب نال یہ ہے کہ کوئی گھٹ نہ، کوئی زیادہ نہ، کوئی سسٹم تو آؤٹ ہے۔ اس تو پہلے ہونا کہ ٹریڈ نہیں سی بن گیا، ہن سنا بنی گیا ٹریڈ۔ صدر صاحب نال ماڑی اگے گفتگو ہوئی ہے تساں اس موضوع پر، اس نے کہ اساں وی شکار ہاں، جڑے کم کرانے والے ہیں، او وی شکار ہیں۔ کوئی فرض کرو دہاڑی نا 100 نہ، کوئی 150 نہ، کوئی 200 نہ، کوئی 300 نہ، شکار اساں قوم وی ہیں نا۔ انہاں نال اگے ڈسکس ہوئی ہے، 8، 10 دیہاڑیاں نے اندر اندر تساں کی مکمل طور پر ریٹ لسٹ دے کہ بالاں نے کتنے کنے، داڑھی نے کتنے نے، یا جو جو تساں نا ہے، اس نے پوری ریٹ لسٹ تساں دیسن، اور اس نے ریٹ لسٹ کے مطابق صدر صاحب نے دستخط ہوسن، جنرل سیکرٹری صاحب نے دستخط ہوسن، اور ہر دکان پر آویزاں ہوسن۔ گاہک بھی کوئی اعتراض نہ کرے تے تساں بھی گھٹ نہ ہی۔ تعلق جے بعض اوقات مطلب ماڑے عثمان نال تعلق ہے، میں اسی کئی واری پیسے نہ دینا، یہ بھی زیادتی ہے نا۔ تے کئی واری ایسا ہونا کہ اساں فرض کرو تساں 500 دینے، تساں 500 ہی پائی نہیں ہو، یہ بھی زیادتی ہے، یہ بھی زیادتی ہے نا۔ ریٹ لسٹ صدر صاحب مرتب کرسن، تساں نی مشاورت نال۔ پہلے رف مرتب کرسن، صدر صاحب پہلے رف مرتب۔ کیونکہ اس نے پرا ایک معائنہ کرے، میں شعبہ ماڑا نہیں ہے، لیکن میں ہن کم سیکھن لگے ہاں۔ گل یہ ہے کہ کافی بندے جڑے نا، جتنے دکاندار گئے انہاں اعتراض کیتا کہ ساڈا ریٹ لسٹ زیادتی ہون لگی ہے، ٹھیک ہے، کیونکہ ریٹ اسی گھٹ دینے، ٹھیک ہے، سب تو زیادہ نائی نے زیادتی ہوئی ہے۔ تو کوئی جی 100 بننا، 50 بننا، اس نے حق جا اسی پورا دینا چاہیے نا۔ کچھ ایسے بندے نے، انہاں میں ایسی گل کیتی، انہاں ناں نہ میں مینشن کرنا، انہاں بیچارے زیادتی کنے بال کٹنگ نی 50 روپے، 60 روپے، 70 روپے سٹی جانے، 100 سٹی جانے۔ ٹھیک ہے، سرعام زیادتی ہے۔ اس طرح جڑا پرا ماڑا سارے اتفاق کریے، پرا جتنے بھی آؤ، ٹھیک ہے، اس نے راضی ہوئی، جڑا سو جائز ریٹ لسٹ بننی ہے، وہ بنائی چھوڑے۔ ٹھیک ہے بھائی، ہاں، اسے اتفاق کرنے سارے۔ اس نی ترتیب یہ بنانے ہیں کہ ایک رف ریٹ لسٹ بناساں، پنجاں ستاں تساں نال مشاورت کری تے۔ جس ویلے وہ بنی جائے۔ چلو جی۔ چنگا تگڑا کام ہے یار۔ بالکل جناب، دوبارہ تساں آئی گئے جناب بابر صاحب نے ہوٹل ہے، وہ چاہ شاہ پینے سے تکو پیالیاں وچ چاہ شاہ پی اور عوام پی رہی ہے۔ تے علی صاحب، سب سے پہلے تساں مبارک ہوئے کہ تساں جناب چکسواری رکشہ یونین نے صدر بنتے ہو۔ جناب خیر مبارک۔ تے جناب اپنے ویورز کی کیا آخنا چاہنے، پیغام دینا چاہنے صدر بننے نی خوشی چ؟ صدر بننے نی خوشی چ یہ آخنا چاہنا کہ رکشہ یونین نے جتنے بھی اتھے بازاراں وچ مڑے نے، ورک کری رہے نے، تے اے سارے ماڑے بھرا نے، ماڑی کسے قسم نی کسے نال کوئی بھنڈی، کوئی مسئلہ مسائل نہیں ہے۔ ساریاں نال ماڑی چنگی چلن ہے، ہر بندے نال چنگی سلام دعا ہے۔ تے سارے رکشیاں آلیاں اے متفق کیتا کہ واقعہ میں رکشہ یونین نا صدر بننا۔ اتنا ماڑے وچ کوالٹیاں ہین۔ تے سارے رکشہ یونین نے ماڑے جتنے بھی مڑے ماڑے نال ہن، ٹھیک ہے۔ تے تساں اگے تکی سکنے ہو کہ انشاءاللہ میں مزید انہاں رکشہ یونین نے جتھا بھی انہاں کی ضرورت پیسی مڑیاں کی، میں انہاں نے نال شانہ بشانہ کھڑا۔ تے میں انہاں جنیاں وچوں نہ جڑے خالی منہ نال گلاں کرنے نے، میں کری تے بھی دسنے آلا ہاں اور میں اگے بھی مزید کیتا ہے۔ تے ایسا کوئی مسئلہ نہیں ہے، انشاءاللہ میں جتھا کھلاسن میں اتھا کھلنے تے تیار ہاں۔ تے اے ساڑا ورک کافی عرصے تو سی۔ تے باقی جتنے بھی ماڑے دوست یار ہن، انہاں ساریاں اے اساں کی ریکمنڈ کیتا کہ علی کی صدر ہونا چاہیے نا رکشے نا، اس وجہ تو میں بنیا۔ باقی ماڑی کسے قسم نا کوئی بھنڈی نہیں، کسا نہیں، کوئی لڑائی نہیں ہے۔ تے نہ کوئی جناب کی کوئی مسئلہ مسائل ہے ماڑا۔ سارے ماڑے بھرا ہن تے میں ہر بندے نال ہاں، جڑا جتھا کھلاسی انشاءاللہ کھلنے تے تیار ہاں۔ گڈ، ٹھیک ہے جی، گڈ۔ علی صاحب، تساں کی اک بار پھر مبارک ہووے۔ خیر مبارک۔ تے باقی جناب، اساں چیک کرنے آں کہ اساں ہوٹل بیٹھے ہاں اور جتیاں کتھوں اتھے آئیاں۔ یا زیادہ پہلے جتھے جتیاں نی شاپ سی، بابر صاحب نے ہوٹل ہے، جتیاں کڑی رات تے کڑی پار اے کرنے رہنے، سمجھے ہو؟ تے ہن اے ہوٹل نی جگہ بھی بنتی ہے، مکس کم چلنا، یہ گل ہے حسنین صاحب۔ سردیاں وچ کڑی ادھر ہوئی جانا وا، کڑی ادھر جتیاں شفٹ ہوئی جانی، بالکل، یہ گل ہے، یہ گل ہے۔ تے باقی امید کرنا چاہیے جناب مزیدار جا ولاگ پسند آیا، اساں تساں نال ملساں کل ایک نویں ویڈیو نال، تب تک اللہ سوہنے نے حوالے۔